السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، معكم عبد الخالق بن حومين في درس جديد في فورماسيون اليومي. اليوم إن شاء الله غادي نحاولوا نشوفوا دياغرام ديتا ترانزيسيون. هذا لو دياغرام اللي شرحت الله توصلت بالعديد من الرسائل باش ندير هذا لو كور. دونك فوالا غادي نحاولوا نشوفوا دو بارتي في هذا لو كور. لا بروميير بارتي غتكون اون انتروديكسيون بسيطة، حيت على ما شفتش كاين بزاف ديال الناس اللي ما فهموش هاد لو كور. دونك انا غادي نحاول نقسمو على دو بارتي، وما تنساوش انا لا بارتي ايسونسييل بور موا هي لا بارتي ديال لي تي دي، اللي من خلاله كان نبراتيكيو داكشي اللي تعلمنا ان شاء الله، واللي حتى هي ان شاء الله غادي تجي باغ لا سويت. دياغرام ديتا ترانزيسيون، واحد لو دياغرام دو كومبورتمون. صراحة ما بغيتش نتطرق لهذا المشكل ديال انني نحاول نبقى نديفيزي لكم لي دياغرام ديو مال، مثلا هذا كي تان دياغرام دو كومبورتمون، هذا دانتيراكسيون، هذا دو ستركتور اكسيتيرا. مي هو واحد، انا نقول لكم انه واحد لو دياغرام بور موا، لي دياغرام كي ديفيزي اون دو بارتي. كاين دي دياغرام دو ستركتور او بيان دي دياغرام ستاتيك، سافو دير لي ما كي مونتريوش لينا اللي ما كيمونطريوش لينا ديك الانتراكسيون اللي كتكون ديك الديناميك ديال او بيان الفونكسيونمون ديال لابليكاسيون. وكاينه واحد دوزيام بارتي ديال لي دياغرام اللي كيديكري لا بارتي ديناميك، لي انتراكسيون، لا كرونولوجي، اكسيتيرا. دونك بور موا هاد لي دو، انا كنديفيزي لي دياغرام اون دو، مي في الدوكيومونطاسيون اكسيتيرا فو تروفري كو il y a trois parties، il y a des diagrammes d'interaction, de comportement ou bien ديال لي ستركتور. بون، على بركة الله نبداو بهذا لو دياغرام، نبداو الاكتشافات ديالنا. وبالنسبة لي انا في هذا لو دياغرام كاينين تخوا نوصون اللي خاصكم يكونوا مفهومين، غادي نطرق لهم بلا سويت. دونك نحاول نكتبهم من هنا. دونك عندنا لا نوصون ديال او بيان كاتر نوصون. عندنا ايطا، ايطا اللي بالعربية كتعني حالة. عندنا ترانزيسيون، عندنا لا نوسيون ديال ايفينمون، وعندنا لا كاتريام نوسيون هي اكسيون. دونك هادو هما لو دياغرام ديتا ترانزيسيون. ديجا في لو نون، ديجا فو تروفري كيل يا دو نون، سافو دير دو نوسيون. عندنا ايتا اي ترانزيسيون. دونك انا اجوتيت ليكم دو اخرين. كيف ما قلت لكم ان لو دياغرام ديتا ترانزيسيون ديكري لو كومبورتمون دي اوبجي، مي بور موا جو في با كاسي لا تيت بور فو اكسبليكي ان بو كيسكو سي لو كومبورتمون اكسيتيرا. مي غادي نقول لكم ان لي كومبورتمون توجور او بيان في هاد لو دياغرام دو كا، في هاد لو دياغرام ديتا ترانزيسيون كي دار على شكل ان غراف. بالنسبه للناس اللي ما قارينش لو كور ديال لي غرافيك اكسيتيرا، دونك كيكون عندنا واحد ليتا دونتري باغ اكزومبل، هادي كتكون عندك باغ اكزومبل واحد انا المهم كتكون واحد نو، هادي كتسمى نو، كتكون عندك هادي نو اخرى باغ اكزومبل. هذا سيتان غراف باغ اكزومبل، كيكون على هاد الشكل ان غراف. كتكون عندك واحد، هذا كيتسمى الغاشين، هادو كيتسماو لي فول، حيت هما اخر وحدين وكيكونوا دينو. بون، بالنسبه للناس اللي ما داروش، هادي هي لا فورم، كيكون واحد الغراف بحال واحد الشجره اكسيتيرا. هادو كيتسماو دي نو. هاد لي نو هما ليطا، هما ليطا ديال لوبجي. وهاد لي ترانزيسيون هادو هما لي زارك، هاد لي ترانزيسيون. دونك لا كيسيون كي سو بوز ميتنون، اشنا هي ايطا واشنا هي ترانزيسيون؟ الايطا هي واحد الحاله، واحد الحاله ديال لوبجي. مي اشنو كتعني حاله؟ كتعني واحد الانستونتي. اشنا هو الا قلت لكم ليطا ديال لوبجي يعني كيفاش كان لوبجي في واحد لانستون تي. باغ اكزومبل انا ماتنون شوي ستابل، انا ستابل، دونك ليطا ديالي ماتنون ستابل، بارك كنشرح الكور، دونك راني ستابل. الا درت واحد لو موفمون باغ اكزومبل ستابل مارش، الا درت واحد لونسومبل ديال لي موفمون، واحد لونسومبل دي با، كنولي كان مارش. دونك ليطا ستابل هي واحد ليطا ديال واحد لا بيرسون. مي الا دار واحد ليفينمون كيولي، كي دار واحد لا ترانزيسيون، كيولي في واحد ليطا دو مارش. دونك الحاله هي ليطا ديال لوبجي، ولا ترانزيسيون هو التحول واحد لا ترانزيسيون من ايطا لايطا اخرى. سافو دير واحد لو شونجمون ديطا هو اللي كيتسمى
كيتسمى ترانزيسيون. مفهوم؟ دونك اون ترانزيسيون هي واحد ماشي اون اكزيكيسيون ديال واحد لاكسيون ضروري او بيان واحد ليفينمون اللي غيمكن ليا انني نشونجي ليطا من ليطا ا ليطا ب. دونك نتمنى انها تكون فهمت تفهمات. دونك لحد الان شفنا ايطا قلنا هي واحد الحاله ديال لوبجي في واحد لانستون تي توجور وليطا كتكون سوا كتكون ستابل اي دورابل ما غنكاسيوش لا تيت ستابل اي دورابل ان شاء الله تشي كامل غنشوفو ستيب باي ستيب. دونك كتكون عندنا واحد ليطا وشاك اوبجي كيكون عنده زيرو او بليزيور ايطا باغ اكزومبل مي حنا نقولو ان او بليزيور نقولو ان او بليزيور ايطا و لا ترانزيسيون هي واحد لو شونجمون من ايطا لواحد ليطا soit l'apparition ou bien l'exécution de l'action, soit l'occurrence, ça veut dire l'événement légal qui a fait l'état. La notion d'état, c'est une étape dans le style ou dans le cycle de vie de l'objet. Donc, dans l'objet, par exemple, il y a la personne, la personne n'عتبروها comme un objet ou هذا l'objet هذا qui dit واحد changement d'état par exemple qui dit par exemple la naissance après disons des études etc que تحول changement هذا qui dit par exemple là نشوفوا هذا l'exemple هذا qui concile les bâtards هي الحاله ديالو مثلا دابا après le mariage qui voulait par exemple marié ياك marié, il y a l'état d'hier. Donc, il y a deux actions. Soit qui veut être la personne qui veut être l'état, soit veuf, donc qui veut être veuf. Il a quand même mis les mères, sinon divorcé, divorcé, il a tlaq les mères. Par exemple, ce sont des états, yak. Les allez-on par exemple qui changea le cycle de vie de la personne. Qu'est-ce que je vous ai dit? Si je vous ai dit un état, qu'est-ce que vous avez dit? L'instant T. Alors, l'instant T, il y a un film qui est un peu de l'état. Toujours, toujours l'état, un état de l'objet, il y a l'instant T. Et chaque état que tu connais unique est identifié par un nom. Ça veut dire un nom, on peut dire le cas bien les états qui portent le même nom. Toujours adna l'état identifié par un nom, c'est bien واحد l'ايتي. Ou je dis comme un nom واحد l'état est stable et durable. Ça veut dire quoi stable et durable? L'état en data est stable, ma peut changer. On peut dire مثلا célibataire تحول marié on supprime célibataire. Non. Chaque état stable et durable par le temps, dans le temps. Ça veut dire un nom matériel, un il a qu'un tour de l'état, qu'un nom définit un état autre. Mais là, qui ma, hadi ma kat ikrayash. Toujours quand tu prends le cycle de vie de l'objet, que tu connais là, stable. J'espère que vous avez compris cette question. Donc, le حد الآن, باش ما ندوخكمش بزاف, عرفوا لي أن l'état هي واحد l'étape le cycle de vie d'un objet ou raha mhadda un instant donné. Ça veut dire que chaque état est lié à l'instant. Donc, ce qui est dit, c'est que je vous ai dit, je vous ai dit, je vous ai toujours dans les cours, quand vous avez fait 20% jusqu'à 30% le maximum. J'espère maintenant que vous avez 5% que vous avez compris, mais que vous avez état transition jusqu'à maintenant. Ce qui est dit, c'est que vous avez fait maintenant état transition. لحد الان شفنا انه قلنا ان النيطا هي واحد ليطاب في لو سيكل دو في. شفنا انه شاك ايطا ايدونتيفي باغ ان نو اي توجور كتكون لي لواحد لانستون تي. شفنا انها راه ستابل اي دورابل. مي ماتنون كيفاش كترسم هاد لي زيطا. كاين دي زيطا بري ديفيني كوم هادو كوم ليطا انيسيال اي ليطا فينال. اي توجور ان دياغرام دو d'état transition toujours et obligatoire de la notion d'arrêter que je connais de quoi l'état initial et l'état final. Bon, au moins, reste comme tu as un nouveau cadre, tu comptes plusieurs états finaux ou bien plusieurs états finaux, mais je pense toujours que tu connais oui, un seul état initial et plusieurs états finaux.
Bon, à vérifier. Ok, qu'on a plusieurs états intermédiaires. Bon, je contrôle que tu connais un titre là ou là. Ou la sortie, ou là, à l'intermédiaire, il y a l'état d'entrée ou la sortie qui connaît les états intermédiaires. Mais, comme tu as vu, un hadi ou hadi rahum obligatoire. La notion de transition, je pense qu'on l'a déjà expliqué, mais il y a des liens, les catchcons, entre deux états, ou les catchmaklina, le passage, l'état A et l'état B. Nardo un exemple. Adna place de parking, catchcon est disponible, mais il a déjà chez par exemple, garé, l'événement gara, dès que la place est disponible, catchouille une place réservée. Donc, dès que le passage m'a bien disponible, le réservé had le passage qui m'a transi. J'espère que tu connais un peu transi. La transition, quand on a l'action ou l'événement, les radins chauffe événement. Événement, il y a une simple information, il y a l'information. Les que déclencher les transitions des lettres. Par exemple, qui fait ma guitare, un des états A, par exemple, qui fait ma chenaf l'exemple précédent, un état A qui est disponible, pardon, mais il dit, l'événement qui déclenche, j'ai chez Wahed Gara, ma patch, donc l'état disponible, mais la place où l'être réservé. Donc, avec l'événement, ou bien avec l'information qui est déclenchée, dès que la transition met l'état A à l'état B, avec Katima événement. Nous faisons un exemple. Nous avons toujours l'état initial. Ou bien, nous avons par exemple l'état final. Avec l'état final. Là, c'est l'état initial. État initial. يعني من هنا منين كنبدا نقرا هنا من هنا منين كنبدا نقرا لو دياغرام ديال اول حاجه ملي كناخد الدبلوم باغ اكزومبل شوي جون ديبلومي دونك ميتنون شوي باغ اكزومبل او شوماج انا راني في الشوماج باغ اكزومبل ملي كتومبوشا كنولي اون اكتيفيتي دونك هذا سي ان ايفينمون اف باغ اكزومبل ايفينمون سينون الى ولات عندي بلوس دو 60 طون كان ولي روتريتي ما عنديش الحق انني نخدم بون ماتنو شوي اون اكتيفيتي هنا الى جاتني واحد ليفينمون باغ اكزومبل جو بير دومبلوا دونك بيرت دومبلوا هنا كنرجع للشوماج سينون الى كانت عندي 60 عام على روتريت دونك هنا هادي كي تان ايفينمون هذا كي تان ايفينمون وهذا كي تان ايفينمون باش عرفنا ايفينمون باسكو هاد لانفورماسيون هادي شونجات ليا ليطا هاد لانفورماسيون شونجات ليا ليطا دونك هادي ايفينمون حيت اش قلنا في ليفينمون ان ايفينمون اي اون انفورماسيون انستونتاني كي دو ايتر تريتي ا لانستون و ايل سو برودوي ان ايفينمون ديكلونش اون ترانزيسيون هنا تريتات ان انستونت تي ملي دارت لي على ريبرودكسيون سا فدير جاتني 60 عام ما نقدرش مثلا تجيني على 60 انا وليت 60 عام ونقول لك لا ما نشد لا روتريت خلي حتى لواحد 60 عام وتريتي نو جاتك وليت 60 عام على روتريت باي سلام نجيو maintenant la communication entre objet par événement toujours l'événement qui compte ou bien comme la communication qui est de type asynchrone, ça veut dire non bloquante ou ça veut dire ma catch bloqué chlia ma catch bloqué chlia traitement atomique, ça veut dire par exemple une kangoulochi haja atomique, ça veut dire individuel et unidirectionnel. Yani hna min un objet A, l'objet B, quand tu connais des événements, ça veut dire une flèche. Mais quand tu connais pas l'autre. Donc, il a besoin de dire, avec le bidirectionnel, qu'on dit événement 1 fois ou événement 2. Comme ça. Un objet a posé, par exemple, une question
Le prof répond. فهمتوا؟ يعني ما كتكونش دو فليش بحالك. Non. كتكون unidirectionnel, ça veut dire chaque action ou bien événement, je parle d'événement, non, mais chez action, il y a une différence. Donc chaque événement est unidirectionnel, atomique, ça veut dire, par exemple, plusieurs événements. Par exemple, événement 1, événement 2. Non, qui compte atomique et unidirectionnel, ça veut dire qu'il faut le sens. Donc, il y a la définition d'un objet. Il y a qui fait que je ne peux pas plusieurs actions. Qui compte que la wahed, atomique et asynchrone et unidirectionnel. Il a par exemple l'action A va communiquer l'action l'action B par exemple. Et nous envoyer des requêtes de communication. Ça veut dire là par exemple le A question posée, envoyer la question. Là, quand il va attendre, par exemple, l'événement 2 attente de réponse, yak, ou le B, par exemple, reçoit la réponse. Donc, il y a rarement fin que tu vois l'exemple, il y a la communication entre objet par événement. Mais, غير باش نقول لكم انه, par exemple, هذه كتمكلينا باش كنديفينيو كيف ما قلت لكم l'état de l'objet. Par exemple, هنا, مني posé une question. Il est en train d'attendre la réponse, mais il n'est pas la réponse, donc tu as l'état. J'ai pas bien parce que c'est l'exemple de l'état, mais Inch'Allah, on va voir la notion de l'état, Inch'Allah, en détail. De la communication entre objets par événement. Je vais vous dire les états. Les états d'un diagramme d'état de transition, Kenin par exemple le 2, état de démarrage, il a dit que tu comptes unique et obligatoire, ça veut dire qu'il y a début, et l'état de fin optionnel, ça veut dire qu'il y a un cadre et peut-être un être d'art qu'on multiplie. Sachant que de préférence, il y a un compte défini ou l'état diagramme d'état qui défini par exemple l'état d'entrée ou ma qui définit l'état de sortie le programme se termine pas tourner etc. Donc si de préférence on a comme défini l'état de sortie etc. Bon, les états spéciaux, donc toujours et obligatoire, on a un seul état initial et unique, ça veut dire un seul et obligatoire, ça c'est obligatoire. Par contre, ça c'est optionnel, mais c'est de préférence un défini. La notion de garde, le garde, il y a la condition les quatre cônes avec l'événement, c'est un boolean. Et comme son nom l'indique, Kifma Kachufu Annao garde, pourquoi? Parce qu'il est en train, il est là pour garder l'événement. Si la condition est vérifiée, et là on lance l'événement qui nous permet de faire la transition entre de l'état A à l'état B, par exemple là, et là quand il y a de la condition non vérifiée, du coup, la transition ma catch. Il y a une pelle à l'événement Kaji avec la condition. Si la condition est vérifiée, alors on déclenche de la transition. Sinon, sinon la machine wall. Fumch. Il y a une pelle de boulis qui le wap pour dem le bab. Qui j'ai un deck montage à un dirty la carte. Voilà, rac adulte. Sinon, rac. Fumch. J'espère que Anani Rani a taille le bon exemple. Là, on chauffe par exemple, empruntez-tu un livre, par exemple, empruntez-tu livre, retournez-tu par exemple, s'il est en bon état, alors il est disponible. Sinon, retour, mais mauvais état, là, on va la réparation. Bon.
دونك امبرانتيتي شي حاجه كريتي شي حاجه تلفتي شي حاجه رجعتيها لمولاها مولاها كيقلبها الا كانت بونيطا كيحطها انها ديسبونيبل يعني يقدر شي واحد من ورا يجي يكريها سينون الا كانت موفي كيتا دونك الي اون ريباراسيون دونك هادي هي ليطا اكتويل باغ اكزومبل راه كيقول لك راه لا ما خويا راه ما يمكنش لك تكريها راه اون ريباراسيون حيت ليطا ديالها تبدلت ما بقاتش صالحه انها الاستعمال مي راها اون ريباراسيون دونك ليطا ديالها تحولت هنا لاكسيون ايطا ليطا في حد ذاتها تقدر دير دي جاكس دونك عندي واحد ليطا باغ اكزومبل ديسبونيبل جو سي با واحد ليطا ان ايطا à l'intérieur de lui-même on peut faire des actions ou bien il peut contenir des actions mais حنا فهمنا l'état باش تجي تقول لينا عاوتاني كاينين دي actions اللي كداروا à l'intérieur de l'état نقول لك شوف حنا لحد الان نتمنى اننا نكونوا غير في 15% من ديك 20% اللي بغيت نقول لك انا راه حنا لحد الان 15% بقى لنا ديك 5% هاد 5% غنقول لك شد ليا غير هاد لي نوصون اشنا هي اون تراي اشنا هي اكزيت اشنا هي دو اشنا هي اون وان شاء الله ستيب باي ستيب غتفهم انا كنوعدك انك كتفهم بس دونك لي اكسيون هما واحد بحال لي ايفينمون اللي كيكونوا على الانتيريور ديال ليتر وهنا كيكون عندك واحد لي نون دي بريفيكس ديجا ديفيني كوم اون تراي ا لونتري لا سورتي بحال واحد ليطا ديال واحد لو سيكل دو في ديال لوبجي ملي كتدخل كتعيط على لو كونستركتور ملي كتبغي تخرج باغ اكزومبل ديستركتور من حد دو فيفون كدير باغ اكزومبل دو واحد لا بوكل وفي واحد ليفينمون كدير اون بحال هكاك هاد لو دياغرام تاع ترانزيسيون على الانتيريور ملي كتدخل ليطا كدير واحد لونسومبل ديال لي اكسيون باغ اكزومبل الا كانت عندنا دو مي ا لونتري كتسمى كدير انتراي دو بوين ا لونتري ايفينمون 1 ا لا سورتي كدير اكزيت ملي تخرج دير لي هاد ليفينمون 2 on événement 3 كدير واحد لاكسيون دو événement 4 هادي كدير واحد لا بوكل كتبقى خدام ملي كيوقع واحد ليفينمون كدير واحد لاكسيون اخرى مفهوم دونك نحاولوا نشوفوا هادي لا ديفينيسيون كانت غا عندنا ايطا دابا بدينا كنعمروا فيه بدينا كنشحموا فيه دونك عندنا on try action d'entrée اول ما كتدخل لهاد ليطا كتيكيكوتي هاد لاكس اول ما كتخرج كتيكيكوتي هاد لاكس فهاد ليفينمون هذا on ايفينمون كتيكيكوتي هاد لاكس مفهوم نحاول نشوف واحد ليكزامبل كيفاش كنقراو هذا دو قلت لكم انه واحد ريبيتيسيون بحال واحد لابوكل واحد لابوكل ان انتيريور ديال ليطا دونك opération 1 هي لاكسيون اسوسي هادي هي اللي كتمكن لينا اننا ندخلوا لهاد ليتر النيت اول ما كندخلوا كان اكزيكوتيو لوبيراسيون 2 لاكسيون دونتر اول ما كندخل دونك ملي كندخلوا فوالا كنديروا دو اوبيراسيون 3 كان اكزيكوتيو واحد لونسوم ديال لي اكسيون فلا سورتي كان اكزيكوتيو لوبيراسيون 4 ايك عندنا وحنايا واحد ليفينمون ملي كنغوصوا هاد ليفينمون او في تي كافجير ايفينمون كان اكزيكوتيو لاكسيون اوبيراسيون 5 اي فوالا لوبيراسيون 6 هي لاكسيون كي نو بيرمي لا واحد لا ترانزاكسيون بيان لا ترانزيسيون من ان ايتا لايتا فينال مفهوم دونك بحال عندنا ليزيون ما بين او بي 1 او بي 2 حيت ملي كندير لوبيراسيون 1 اول حاجه كنديرو هي لوبيراسيون 2 كنجي كندير قلنا لوبيراسيون 2 كندير واحد لابوكل بزاف ديال لوبيراسيون 3 ياك عندي اوبيراسيون 3 اوبيراسيون 4 اوبيراسيون 5 على ليفينمون كنجي عاوتاني في ليكزيت ملي كنخرج كان اكزيكوتي اوبيراسيون 4 ولي مع لوبيراسيون 6 Donc opération 1 opération 2 sont liées parce que là, si vous voyez bien, on a raccontrôlé l'opération 1 qui a exécuté l'opération 2. Raccontrôlé l'opération 4, il a fait l'opération 6 qui a raccontrôlé. C'est-à-dire d'où la boucle de l'opération 3. Mais quand on a un événement, on a l'opération, on a l'action de l'opération 5.
حاجة واحدة خاصكم تعرفوا أن لوبيراسيون 5 هذا سيت ان ايفينمون اللي كنديروا به اكسيون مي كي نو شونج كي نو شونج سيرسي هذه واحد لا نوصون مهمه كي نو شونج با ليتا هذا ما كيشونجيش لينا ليتا مي كان اكزيكتو بي جيست واحد لاكس مفهوم دونك لحد الان حنا في واحد 18 في المية ناخذ واحد ليكزومبل مشيتي لواحد ديستريبيتور اوتوماتيك ياك ياك كتلقى باغ اكزومبل اون اتونت كتميزي كتخشي الفلوس في واحد المونطون كيقول لك باغ اكزومبل 3 درهم ياك كتريغلي المونطون راك tu es en train d'encaisser l'argent voilà encaisser tes l'argent هنا كدير واحد كيقول لك سيليكسيوني لارتيكل ملي كتسيليكسيوني لارتيكل كندير واحد لو تيست الا كان المونطون انفيريور للبري دارتيكل باغ اكزومبل تا درتي 3 دراهم والارتيكل اللي شويتي كدير 4 دراهم اش كيقول لك كيقول لك اوغمونتي لو مونطون باقا خاصك واحد الدريهم هاد تجي الدريهم مثلا درتي 4 دراهم فوالا لو مونطون 4 دراهم كيساوي لو بري دارتيكل الا كان كيساوي فوالا كنعطيوك الارتيكل سينو مثلا مي جيتي 5 دراهم عندك 5 دراهم مجموعه شويتي الارتيكل ب 4 دراهم اون المونطون كو tu as saisi supérieur le prix d'article donc on a qu'à dire un de l'encaissement pour qu'on rajoute l'argent qu'on rajoute le dirham ديال ديالك ديال et voilà donc هادو كي تسمى دي غارد ياك هادو دو كيف ما كتلاحظوا هي l'action هي l'action liée لدو كما قلت لكم نديرو دير ديستريبيي لارتيكل سي ما هنا ما كاينش اونتري اكسيتيرا مي هذا دو كديستريبيي لارتيكل خاصك تعرف ان دو راه المينيموم دونك تقدر تخدم بها لا نوصون بحال ديال بوكل تقدر تخدم بها نوصون ديال اوغمونتي لو بري فوالا حاجه واحده mais ça change pas l'état de l'objet c'est pas bien dessiné mais c'est juste pour vous montrer dès le passage etc mais c'est juste le brouillon bachnourikom là les transitions etc les kainines etc etc. J'espère que nous avons d'abord 19%. Nous avons la généralisation de l'état. Nous avons l'état A, l'état B, qui est le E1, ou les deux qui sortent de E2. Donc, nous avons le même nombre de juges. Nous avons le même nombre de juges. A, B, l'état A, B, l'état A et l'état B. On fait le même nombre de l'événement, événement 2. Et A, charge 2, ou A, charge 2. Donc, il y a la notion de généralisation de l'état. حاولوا نشوفوها في تيد باش ما ندوخكمش ونختموا بهذا ليكزومبل كيف ما قلت لكم ديالنا عندنا واحد لو بيبي عندنا واحد لا نوصون ديال بحال دي باكيج مغياب كيكون سيليباتير اول ما كيتزاد كيكون سيليباتير كيتزوج ملي كيتزوج واحد لاكسيون ديال مارياج الا كان اج ليغال هنا ما كنعترفوش بهذا لاج ليغال في المغرب باغ اكزومبل حنا كنقولوا 18 عام 18 عام كيتزوج كيولي ماريي هاد السيد هذا ماريي مات لي الكونجوان ديالو ولا لا كونجوانت ديالو مات الله يرحمو كيولي فيف سينو بالنسبه ليا لا كندير لي كونجوز ما يبقاش فيكم الحال مات ليها الراجل ولا ماتت ليه المراه فوالا لا ترانزيسيون les changements d'état, tlaq, la jibé mahsin, donc voilà, tchawa changement d'état. Donc, ce sont des événements, c'est la notion de garde, l'état, état de transition, wada kamel, c'est une généralisation, il a met sid, mort, distraction, elle a dit, il a mis le même film, il a mis état final, qui est le chahajou mahra, mais voilà. C'est un état final. Je vais vous expliquer le cours. Voilà le mort.
هاد القصة الزوينة غتسالي هنايا، وهاد الكور الزوين حتى هو غيسالي بهاد 20%. نتمنى أنني نكون شرحت لكم ولو هاد 20% من 100%، اللي بقى لينا إن شاء الله بقى لينا 80% غادي نحاول نكتشفوها في الكور الجايين، كابدير لي تي دي بالنسبة لهاد ليتا ترانزيسيون. كيف ما قلت لكم في الكور الأولاني في أول بارتي، حاولوا تشدوا ليا جوست اشنا هي ايطا، اشنا هي ترانزيسيون، اشنا هو ايفينمون، واشنا هي اكسيون. الا شديتو هاد اربعه الحوايج، الا قسمناهم وشديتو غير 4% 4% 5% 5% لكل بارتي، فسي لارجمون سيفيزيون بور موا، غادي نحس بانني درت واحد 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 حاربت واحد شويه ديال الاميه في هذا الدياغرام. دونك باش ما نجيتش نطول عليكم في هذا الكور، ان شاء الله غادي يكونوا دي تي دي ان شاء الله. فوالا، ما تنساوناش بالدعاء، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.